اڇا چوندا سڀ اٿو، ڇوڪري آ ته پيار ئي پيار آ. اڙي ڇوڪري سرڳ جو دوار آ. سڀ آجڙيون ٿينديون آهن ڇوڪريون تمام سهڻيون. ڇا آهي ڇوڪري ۽ ڇوڪري ۾ ڪو فرق آ ڇا؟ نه. ڪنهن جي ٻڌندؤ پاڙي ۾ ڀئي هن کي ٽي ڇوڪريون ٿيون آهن، ان کي شڪشا ڏيندؤ بڙيا. پوء ڇا آهي پاڻ سٺو ٿي. ڇوڪريون ته تمام سڀاڳڻيون، ڀاڳن واريون ٿينديون. ڪروڙين ڪروڙين ائين دل دل ايندي. اهڙي بڙيا شڪشا ڏيندو ان کي. پنهنجي وري ڇوڪري جي شادي ٿيندن ۽ جيئن ئي شادي ٿيندي ۽ نونهن پيٽ سان ٿي، پوء توهان مائيء کي ڏسو. ڌرنو ماري ڀڳوان جي در تي وڃي ويهي رهندي. ڀڳوان، پهريون ته ڀائي لال ڏجانسي تون، جهولي ڀرجانسي، باقي ٽينشن پوء ڏجانسي. Happy daughters D.